تماشاوان نێژە دەم باش مژارێکە gelekî giring e ku ji bo hemû Kurdan giring e li Tirkiye ew mijar di rojevê de ye pêvajoya aşîtiyê ye banga serokê PKK Abdullah Öcalan e ji bo PKK ji bo danîna çekan û destpêkirina pêvajoyeke aşîtiyê bêguman eger ew pêvajo dest pê bike wê bandoreke wê ya rast li ser Kurdên Başûrê Kurdistanê, Kurdên Rojavayê Kurdistanê, Kurdên Bakurê Kurdistanê jî hebe îro ez ê vê mijarê bi mîvanê xwe re gotûbêj bikim. Mîvanê min jî serokê Hudapar e Zekeriya Yapıcıoğlu ye bêguman potansiyeleke wê partiya mezin li Tirkiye heye. Ez ê bizanibim ka nerîna wan ser vê mijarê çi ye û çi qas dikarin bibin alîkar baweriya wan pê heye ku wê pêvajo rast dest pê bike yan na. Kek Zekeriya bixêratî. Êrê xwe dil be mala we be. Xwedeş te razî bê. Kêfxweş bûm bi rastî yekemîn hevpeyvîne em Belê. ptera dikim û yekemîn care jî em rû bi rû hev dibînin. Pêvajo wê dest pê bike yan na Kek Zekeriya? Ez bawer dikim pêvajoyek dest pê kir. Çûn hatin danûstandin nezî belkî nezî saleke di nav îstixbarata Tirkiye û Abdullah Öcalan de heyî. Wisa xuya dike got giştî astekî jî her çi qas em bêjin siyasetmedar bi awayekî berfere jê nehaydar bin jî pêvajo dimeşe û îro jî wê şandeyekî Dem Partî wê here İmraliyê, girava İmraliyê yani bangawaziyek destperdana çekan herkes hêvî dike got îro derkeve. Eger îro dernekeve wê sibê derkeve. Ez bawer dikim eger ew bangawazî îro bê wê sibê çêtir be, sibê be wê ji heftekî dî çêtir be. Yani çi qas rû ew bang were wê hê çêtir be. Ev pêvajo Tirkiye wek pêvajoya bidawîbûna terorê gotina wan. Türk veyekê dibêj. Yan jî em bêjin destberdana çekan yani dewrekî ku şerê çekdarî çil salî domiye yani dumayek lê bê bes dirêj bibe û ev mesele hatiye asekî dî bi rêwirêbazên siyasî aştiyane li ser bê axaftin. Baş e. PKK çek danîn. Beramberî wê çekdanînê wê çi guhartin çi bibin? Heta îro hikûmet dibêje eger çek ber de PKK wê hene gav bên avêtin lê ew gav çi gavin heta îro eşkere nebiye. Baş e hûn nizan hûn wek Huda Partî ne hûn pir nêzîkî AK Partî ne nêzîkî serokê AK Partî Recep Tayyip Erdogan in. Hûn nizanin wê beramberî wê çi ji bo Kurdan were pêşkêş kirin? Hê eşkere nekirine. Yani ne em ez karim bêjim gelek berpirsê AK Partî jî nizanin. Gelek berpirsê Dem Partî jî nizanin. Yani ew kesê ku diçin girava İmraliyê tên ew jî nizanin. Boşî deh sal berê pêvajoyek dest pê kir bi navê pêvajoya çareseriyê. Rast. Ew pêvajo têk çû li gor qenaatam nêrînim yani ev dibêjim belkî têkçûna wê pêvajoyê sedemekşî jî ev bû. Hinek mafên Kurd ku taleb dikirin digot naviya mafê me em dixwazin di vê meselê di vê mijarê de gav bên avêtin. Hikûmet di wan mijara de bi PKK re bazar kir. Yani wek destberdana ji çekan şert danî ji bona avêtina wan gavan. û PKK jî ji ber ku wek em bêjin nûnerê hemî Kurdan tev geriya û li ser navê her kesî xwest ku ew bazarê bike hinek ez bêjin xwe giran kir. Xwe giran kir pêvajo têk çû. Ji wê xeletiyê belkî ez bêjim ders wergirtîne. Îro dewlet dibêje dibe ez tu bazarê bi te re nakim. Hemwelatiyê min ê Kurd eger daxwazê wan hene muxatab ew in û ew kesê ku ew mercîê ku di vê warê de gav bavêje ew jî hikûmet e dewlet e çi pêwîst em ê bikin. Lê em vê meselê qet em were bazarê nakin. Wisa xuya dike PKK jî vê qebûl kiriye, Dem jî vê qebûl kiriye. Wexta got behsa meselekê dî dikin hikûmet ji warê dibe qetiyan di va mesele de bazar tune. Baş e dibe wextê got PKK dest çeka berda. Yani tamam bê bazar wê çi gav bên avêtin dibe çi gav lazim e çi pêwîst em ê wa bavêjin.
ترک آماده یعنی گاوان باویژن yani dibêjim amadan eger ew gav çi ne çend gavin di Kes çend nizan. warî de kes nizan. کس نزان کک زکریا کرد چه خازن ل ترکیه مثلا جبوک ام بیجن کرد ویا که دخازن بله. ترکی جی آماده وان گاوان باویجه کو داخوازن کردان پیک بینه Devlet yani hükümet amade ne amade birasti kes ne kadar dve aside tişteki tekez be falan var idi ve gavben avetin. Lez bağırt kim böyle gel mesela de ve gavben avetin. Lev çine birasti am nazar yani hurguli biçine am nazar. Kürtçe duhazın. Am bej mesela Kürdistan'a Herema Kürdistan'a Irak'ı belki şartı mercevi cudayı. باش Referandum ekçe bu serxabuni cesedi not beter dengeki Rast. pişgiri dane serxabuni. Sistemek federali bedere heye. Şartü mercin Kurdin Suriye tüşteki cudayı, İran tüşteki cudayı. Bawariyam ava az dibêjim Kurdên Türkiye ji sedî notî bêhtir. Yani rejekê sedî notî berjortir. Jiyanek bi hev re pêk ve jiyanek bi rûmet dixwaz. Ji bo vê jî yani di serî de em vê dibêjin. Em dibêjin 100 sal berê wextê ev komara Tirkiyê hatiye damezrandin hatiye avakirin, Kurd û Tirk bi hev re bûn. Di pêşiya wî de sala 1914 û 15 herba cîhaniya yekem bi hev re li her cepheyê çûne şer dîfaa memleket. Belkî em 500 sal berê yan 1000 sal berê herin dîsa tim bi hev re bûne. Ji ber wê em dibêjin Kurd jî damezrînê vê komarê ne, ew jî xwediyê wî dewletî ne, ew jî xwediyê wî axî ne, xwediyê wî welatî ne. Li her aliyê welat em bêjin Kurd û Tirk li hev bela bûne. Yani erê belki mesela em bêjin li Hekarî belkî sedî not û pênc, not û neh, not û heşt çi qas be Kurdin. Lê mesela em bêjin li Stenbolê jî dibên bajarê herî mezin û Kurd lê dijîn Stenbolê ez bixwe wekîl ji Parêzgeha Stenbolê ez derketim çûme parlemanê. Ji ber wê yani li wa dera Kurd bûne xwedî a, xwedî milk, xwedî îş, xwedî kar, danûstandinê wan bi hev re, şîrketê wan bi hev re, şîrkatiya wan bi hev re, aqrebatiya wan bi hev re gelekî berfireh çêbûye. Kurd jî dixwazin yani dibêjin em jî xwedî vî memleketî ne, ne tenê xwediyê Hekarî û yan Êwanî û ê Diyarbekirê ne. Em xwedî memleket tamamî ne, em bi hev re me vê komarê damezrandiye. Bi nasnameya xwe ya Kurdî. Nasnameya xwe ya Kurdî Yani ziman mesela. Hûn ziman zamanê xwe ya Kurdî. Em jî parçeyekî ji vê memleketê ne, em jî xwediyê vê memleketê ne, em xwediyê vê axê ne. Hatta em damezrînê vê dewletê ne, em dixwazin ku ev dewleta me teva Kurd jî vê em çavke bê hez bikin. Yani bibînin ku ew jî xwediyê dewletê ne. Destpêka komarê de di salên em bêjin salek du meclîsa yekem de sala 1920 heta 23 ya ew kesên ew endamên wê parlamentoyê ku ji Kurdistanê çûne wek ew kê wek wekîlê mebûsê Kurdistanê ê Lazistanê çûn wê derê lê pey de sala 1925 û şûn de êdî hebûna Kurda hat înkar kirin. Zimanê wan hat qedexe kirin. Gelek zilm û te'dib û gelek komkujî çêbûn. Ji ber wê yani Kurd delgiranin dilê we şikestiyê. Wexta ku 22 cotmehê Birêz Devlet Bahçelî di parlemanê de bangewaziyê kir. Got eger Abdullah Öcalan bê yani ji PKK re bêje bê destçeka berdin yan jî bê me ew çi dibêjin me örgût me helweşa me fes kir. Birewere di parlemanê de di grûpa demê de viya biaxive bêje. Bi rastî yani kesekî weka Devlet Bahçelî got bangewaziyeke bi vê şeklê bike kesî bawer nedikir. Piştî wî serokê CHP Özgür Özel got ez tiştekî dî dibêjim ez ji Kurdan re dibêjim ez wa da dewletê dikim. Edmê werin ev dewlet yani hûn jî bin xwedî dewlet. Yani hûn jî xwediyê vî dewletî ne.
اری براستی دستپکی ده امجی خودی به دولتی بود ده گاف بگاف کرد امجیش دولتی هاتن دور خستن گر پیواژوی برواجی دست پی بکه جاره که دی کرد ببینن اوج خودی دولتی نه کردجی او دخوازن هون ناخوازن يعني جو تركي جدا ببن تشتكي تداخوزك ترسا تركان اوا يعني تركان اوا ترك دو ترسن كو هون دخوازن تركي پرچه بكن يعني تنيتا و پرچه کرنا تركي تنه نو شخصا نيوتون متونه از باور دکم سدی نوت کرد ترکیه جنیتونه بلکه سدی ده رجایی که اوسا دخوازن گو کردین ترکیه جی وقت دولتی که سر بخوا یان جی سیستم فدرالی آوا بکن لیوکی دی کرد از باور دکم سدی نوت دخوازن گو جیانک به هفره به بیرادرانه به هفره بجین جیانک برومت کس نه آقا ایدی نه غلام باشه کس نه مازن ایدی نه بچوکی اسیر بردستی اوکی کاک زکریا مثلا دیرو که داد آرشیف ده جیا کلوه داره کردستان ده بیشن تجین ها گود هندکارن لور ببیشن جغرافیا که کردستان ال ترکی جیه اری ام دو بیشن ده روز بری کنخاباتک مال دیار بکر هبو راسته مگو او جغرافیا گو به پرانی کرد لیدجی ناوی در کردستانه اویا ناوی کی جغرافیا لی وقتی گو اف پیوا کردستان دبهیزن دبیجن وایا اف جی نیتا اون هیا گو پرچه بکن و پرچه کی جا آخامه وقتینن جکومار ترکیه و دولت کی سر بخواه سر آوا بکن باش امجد بجن اف ناوی جغرافیا کیه یعنی سرداما دسالاتیا سلچوخیه ده ای عثمانیه ده حتی دستپیک کمار ده ناوی وان دبره کردستان بو گرک نقشه وان سالا هیه گرک نامه گو سلطانا نویسان دیه ناوی کردستان تی در باست به حتی ام بیشن تو تناقی مجلس یکم ده دستپیک کمار ده جی دیسا کردستان در باست به تش اما فکرن سر مثلا پیواژوی آشتیه دم پارتی جبو اف پیواژو بسر که گلک دانستاندن به پارتین جدا را کرن هات جمع دم پارتی نه خیر نه دری و گرتی بو یان وان نخواستن نه دریمش تو کسی نگرتی یعنی چند جا راحت پسین ما اب برسفدایی نه بتنیج دم پارتی را کی جو پارتی به یعنی او کسی گو بخوازه سردانه ما بکه او کسی گو اتو بردریمه ما دری خوا روی کسی من نگرتی و نخواست دوی پیواژوی دا جه بگیرن وکه هدا پار براستی پیواژو اگر که وقت پیواژو یک دست بردان و چکان ای پککی به یعنی نه چک دستی مدهی نه جی ارکامه گو ام وان چکاش دستی پککی بگیرن گلو پیوسته گو پیواژوی که به رنگی ده یعنی دانستاندن نابینا پارتی سیاسی ده جهبه لازمه وی پرسه ام به شکلی ام بگوهرین ام بپرسن ببین گلو وقتا قدام شو جم وان پارتین سیاسی ایدن چی کرد؟ چه آخفین؟ چه بگوهریدان؟ اما هون زانن چه تاثیر چی؟ اما هون سدیست زانن ام سدیست زانن ام زانن جبونا وی پیواژوی تاثیره وجی چی نبی تشتی که وقت با آخفتن او هرگلی او جن نزانه که وی چه بکوده دشه وی کنگی ام مثلا چی با يعني تتخذي بيجي كيك ذكر تتخذي بيجي از تتخذي بيجي يعني بعالية مثلا قالك بارتي سياسي ام قالك جمع حفظ بينن مثلا ام بيجن فورما اربيل سيامين لفيدر جيش قالك بارتيا برلمانتري اي اك بارتي بري برلمانتري جهب اي دم بارتي لفيدر جي ام وقتام حفظ بينن ام السرب مجاري ام ضاخفن ويجي خياضي كه او ياتي نقول شون هاتنا شي تشتكي بربشافش حفر نقوتنا لإما جبربي ما جو يعني نبي يستجو دانستاندكي بشكل شيء بيجي نقول بعضنا هالبعض إما جي بيشنياري مهبون هون آلية كي كردينا كاك محقق يعني بوتنسيال وكردن بله يعني أو كيماسي أو از باورد أو كيماسي الدهم بارتي جالي كي بتبجي حمي آلية سياسي لازمه دناوی پیواژه ده بنیانجی ام آگاهی دستی ما دمی واره پار بکن پیشنیاری وان چنه گلو فکاری وان حنا یوتونن عمل سر وان مجارمی باخفن
تدشی دری دیل دری هدا پرنادی ام بجن کیف ویه هون سیاسی نلهون لهم شخصی دوستانی هفت دکن هونو دل پارتی یعنی هفت بینه سلاوی هفت دن تو پرسکری که نه پرسکری نه تدی کردی من بیرنگینه علی می روجواجی بی آواینه سیاسی نلهون اد بیجم دجواتان دا شینان دا شاهیان دا دچنجم هفت دین ده بحثات جک دانی نکر که زکریه باشه بحضاران گریلاین پککی هنه مکانیزم الگور فکره و مکانیزم چک دانی نوید چه بیانی بحضاران گریلاین پککی و چکین خودینن کدره كذا بخيم بيجام نزيكي سالة كاستخبارات تركيا وعبد الله أوجلان دانشتندلم هفرد كن هفد بينن سربان بجارة داخفن عبد الله أوجلان جي أب حياتي جودشنا إمرالي جودشنا تين بقاسي جوجوارا لازم عقاسي أم بيجي معلومات هذا الدواء از بقول كم سبب مجاري جهاتي أخفتن إذا بيت شك دينه باشا محقق ويجي برسي يعني شك دينه شكاو دينه كدري يعني أو كسي جو شك دينه ويبتشين كدري البته سیستم اگر سر بیجی محقق ام بیجن هاتی خبردن هاتی آخافتن belki هاتی آوا کرنجی لی اف مسئله نبتنی دو نابینا ام بیجن دو آلیا ده یعنی استخبارات دولت ترکیه و آلی عبدالله اوجلان ده نابینا ده هاتی آخافتن از باورد که هنگ belki aktörün namnetaviji tiyde hene لورا yani despeki de çoğu vajigo eğer ki çek bedonin چهارسری که جوی مجار جوی مسئله جوی پرسیده بیدیتن وی باندورک وی تاثیرک لسر حریم کردستان عراق جیبه به وی تاثیرک لسر کرد سوریه جیبه به یعنی اف پیواجو اری هر چقاس یعنی وک کردن لترکیه دجین یانجی چکدانینا پککی نابنوان و دولت ترکیه ده دمشوس خويا دكاجي وتأثير لتمام حريمه بك وتأثير بعض كم سر إيران جي سر العراق جي يعني حكومة النوبندية بغداد جي الشامي جي تقدر ده يهون وتأثير كشيء بقى جبر وياز بعض كم بلكي رأي جبير الجهات يدين مثلا وقت شده بقى هم بيجن كامبكي دنو آخا عراقی ده یا جی کردستان عراقی ده حریم کردستان ده یا جی روجاوا کامپکی گو ام بیشن یعنی اداره وی کامپی ند دستی پکی ده با بوی شکلی احتمال هایی بلکه اوجی بیچک یعنی کامپکی گو تیده بن لی بیچک بن یعنی بلکه هنگ کسین ام بیشن سرکردایتی و پکی هنگ کسین گو پیش کتنه بلکه هنگ دولت اروپا وان بحوينن جي نشاني وان بدن أبيج تم ممكنه محقق أمريكا جنوبي شيء دي لو راح حسابي ويجي لسر هم لسر سوريا هي هم لسر روجافا هي هم لسر تمام حريمه هي هلبت هاتن أخافتن دي أو شو مجو أو هرقلي نديوره نهات يبار بكرن لأجر اگر فکری ما بپرسن امجی کارن پیشنهادی خوب بجن ام کارن یعنی فکری خوب بجن مثلا فکری و چنه یعنی چه مثلا تشتی مگو یعنی تدبیجون پاکیت کام پاکیدا گریلاین پاکیت کام پاکیدا بینه بجی حتی کنگه نه حتی یعنی ممکن اگو ترکیه ام بجن زمینه کی یاسایی جیر حاضر بکه او کسی گو فعلا خوی نرجان دبن ریل بروان و بگو وگرن ترکیه جی او چند کس دین جمانه بلکی وقتا گوجمار بچوک با چهارسری راحت تره باشه ام بحث کردین روز آوای کردستانی بکن که زکریا بری ام فایبین دست پی بکن من گوت خلق لروز آوای کردستانی هدا پار باش ناست کن جه چه باش ناست کن جوان میتینگین مزن کش بو فلسطینی چید کن خلق روز آوای کردستانی دبیجن هدا پار افقاس میتینگین پشتگیریش بو غزه چید کش بو فلسطینی چید که روزه که من ندیدی کش بو کردین روز آوای کردستانی میتینگ چی کرده باشه که دل بخین پشتگیری بتنیم میتینگ آیه ای با پشتگیری خود نشان دهش بو کردین روزاوا نه البته یعنی ام بجن کردی روزاوا وقتی گو دستولاتی که دستی پاکی یان پیدی به 100,000 کرد جوی در رویان کی علی کاری داو
نه كاك زكريا شو كنت دستي نكت دستي نه باكي نبیجین نه وقتا کو کد دستی بی يعني داعش إيرش كرد 1414 وده مين ملت انا نبحثا يعني پشتی کو داعش ایریش کرد او ملت کسی كوچ بربو ملت کوشبر بو پشتی کو داعش تیک چو ام بیجن وش اخی پیدا پشتی بو صدقه باشه ده بو دست هلات بو ام بیجن حریم کی خسر باشه کرچما نبگریم قال لك كرد قريان 250,000 کرد لحریم کردستان تونه أنا راست نزی 500,000 کرد لترکیه نه چما نبگرم يعني شري لروجاوي كردستان وقتا جو شري نوبنا داعش و باكيدا بون او كاسي جورافيان ايجو خدتي لوان كردي سامبو ايجو جبر باكيكي جرافيان ديسا جبر جو جبر باكيكي جبر بيادي رافيان او كردين جو دبجن ام روجاوا خدي درت كفن او كاسي جو روجافانا وقت الوان خدي درت كفن دي او كاسي جو جبر دري كوش بونا رافيانا پنابر بونا لوان کس خود در نکرد. این مجموعه فرق داره. ام بین کرد مظلوم حتی نکرد بهش فرق نکنه. کی مظلوم به عمل خودی در کردن. لی میتینگ نه یعنی مثلا ام بین ورده چند گروپی گو به هم کردن. ما رخنه کر کی ایریشی کی داری بکن. کی ظلمی کی بکن ام رخنه لی دکن. لی قیاس قبول نکه یعنی ام بین او کی روجاوا و فلسطين فلسطين روجاوا سالا 19 ساله جواب بيتر نيزكن نيزكي فلسطينيان بيتر كردين روجاوا نيزكي وانا كاك زكريا كقدر بخوين ام نا بارتي كي جو سري حفتي كي يوم سري مهكي متينجي مازن لدار دخل لتشتيجو لفلسطين قومي ده ام بين ده ديروكي ده بلكي او اوبراسيوني سردام صدام انفال جو سادو حشتي 2000 كرد هاتن قركرن او ام بيجن إيريشا كيميا بارانا لحلب شه جي ورده كونكوجيه كي وصل قركرنا كي وصل دنيا نديتي يعني آخر كي جي كي بتشوف وك ام بيجن وك اربيل در دورا اربيل ده جي كي وصل ده 2 مليون بهتر انسان دجين 85,000 طن بمب سرودا باريا راسته نزدیک 200,000 انسان یعنی قربانی اپراسیون انفال نزدیک جمعه کی وسا انسان بریندار بوم گرانی بریندار بوم سقط مان یا جهات کشتن 16 سال 19 سال دوران هاتی دور پیش کردن آفتنه بخون یعنی گلک انسان وان جبر کو الکتریک تنه کهربا تنه در نخوشخانه ده زيانة خوش دست دن. بني هو أفقس يعني برجلين يعني فلسطيني وغزة يعني أو وحشتها قول ودري بيا الدنيا نديتيه يعني قياسنا ودبي أو جبوا وكر جبوا وش ما لكن يعني حطانك بجند بين مقدر دي وتاني غزة برا غزة امتحانك إنسانيته غزة لبر شعبي تمام الدنيا أو إيرج لسر غزة دبا أو إنسان يعني نبتني مازن صبيان تبيشو كده حتى كاليجو بشتوا خول بي اختيار بي واختياره تبي هاتن كشتن كاسي نيكور داس خد رجوا راسته ايرو جابا برا جابا وقت جو ايريش برات انا كاك زكريا برات يعني بنديكو برات كريمكي ابي شما بغازي رقيوس دك ايش بركم ميتينج مازنج بغازي تشيت كده ايش بو ميتينج الورد الظلم مازن ما بتيجي مازن كده الورد الظلم نقاش وياستي تشوف جسمه كمان هون وكبراين كرد يعني برانا انا كرد بالي ام براي همي مظلوم بني تخلكي سيرتي خلكي كوبا انا ام براي خوش برال هفرونن بابرا باخفن جو تو بيج بكن هون يعني تشاوا الكردي روجاوي كردستان دنيرن وقت هر انسان هر كردي بين روجاوي كردستاني يانجي كردستان سوريا هر بچه شكل بين افكرن كردين سوريا جي عم بيجن او جي بيكوتين سوريا وك عرب وك تركمان وك اسور وك كاسين عم بيجن غير مسلم يانجي او كاسين جو مذهب وانش حب جودانا سوريا نا يكرنجا راسته سيستم بعث تيكچو بشتي
صدام اسد جي تيكشو ام دبر الحمد لله شكر شتر يا رب اف سيستم ظلمه سيستم بعث تيكشو لازم سيستم نو بي ابكر او سيستم وقتا جو سيستم نو هات ابكرن جو عرب بيجن ام خدي في ولاتنا حقي تكا سيدي ولاتنا شركي نافخوي اف چند 14 سال بهتر ناف سوریه دوام کرد وان دیتن شر نافخویی به چه شکلیه اگر کی نخوازن شرکی دی د ناف خود ناف سوریه ده بردوام به چه پکاته ل سوریه هنه لازمه هر کسی بگیج حقی خواست کرجی تیده البته edici تیده yani gayrimüslim تیده دروز onu ben درuz ام ben درزی Aşuriyana, Suriyan hana, Ermeni hana rast. Suriyan و Arman و کی هبه Rast. کسی بجی نصری علوی سنه کی هبه هر کسی اگر کی بگی جماعی خو ancak bu şekilde eğer adalet hebe eğer dodmandi hebe ve huzur hebe gertine be ve huzur خراب gelek ispas keyf hoş bum Kurdiyete brasi geleki gelek hoş bu parti eğer am beter yani navber fren neke ve navben avan program az bord kem ve Kurdiye me hep peş bikava geleki baş جبركو لتركيا همي بروجرام اغلب بالتركي دمشق يعني جويني ما جبرستي هناك براين ما يقول كردي نزان هنا زازا هنا كرمانج هنا ترك هنا كم برسين كم سروكن بارتين كردي باش وقت تزان از ويش ترى نو از كردي هنا زفرازي ما لي ان شاء الله يعني نخرب اداره دك قالك سباس مالطا كيف خوش بوم سپاس بو واجی تماشاوان نجا میوان من زکریا یا پجی اولو بو سروک ودا پاره حتی هف پیوینه کدن بمینون خوشیده و خاطری